هڪ ڏينهن ٻئي ملڪ جو شهزادو آيو شڪار جي لا. جڏهن جهنگل ۾ پڳو ته هڪ وڻ جي ڇانء ۾ هرڻ ۽ ٻيا ڪئين جانور ويٺا هئا ته شهزادو پري کان ڏسي ۽. شهزادي گز ڪمان کڻي ۽ تير جي هنيو. تير وڃي ڪنهن هڪڙي جانور کي لڳو ته شهزادو چوڻ لڳو ته ڏسان ته سهي وڃي ڪهڙي جانور جو شڪار ٿيو آهي. ته شهزادو جڏهن آيو ان جي ويجهو پڳو. اهو شهزادي وارو تير وچان ئي وري ڀولڙي کي لڳو ته ڀولڙو ويچارو زخمي ٿي اتي پيو هو ۽ ٻيا جانور ڀڄي هليا ته شهزادو چوڻ لڳو ته اڙي هي ڇا ٿي هليو مون ته هرڻ جو شڪار ٿي ڪيو پر هي وچان ئي تير منهنجو وري هن ڀولڙي کي لڳي هليو. شهزادو ويچارو رحم دل هو ته اهو تير ڀولڙي منجهان ڪڍي جسم منجهان ۽ ويو وڃي ڪجهه ٻوٽيون وغيره پٽي آيو اچي ڀولڙي کي هڻڻ لڳو ته اتي ڀولڙو ڳالهائڻ لڳو شهزادي سان ۽ شهزادي کي چيائين ته تنهنجون مهربانيون تو منهنجو علاج ڪيو ته اتي شهزادو چوڻ لڳو ته اڙي ڀولڙا تون ته ڳالهائين ٿو. ته اتي ڀولڙو چوڻ لڳو ته جي ها آئون ڳالهايان ٿو آئون اصل ڀولڙو ناهيان. ته شهزادو چوڻ لڳو ته تون ڀولڙو ناهين ته پوء تون ڇا آهين؟ آهين ته تون منهنجي سامهون ڀولڙو؟ ته ڀولڙو چوڻ لڳو ته آئون اصل انسان آهيان ۽ مون کي ڀولڙو ڪيو ويو آهي. ته اتي شهزادو چوڻ لڳو ته توهان جي ڳالهه مون کي سمجهه ۾ نه آئي توهان ڇا پيا چئو؟ ته ڀولڙو چوڻ لڳو ته جنهن علائقي ۾ تون شڪار ڪرڻ آيو آهين ته آئون هن علائقي جو بادشاهه آهيان. ته شهزادو چوڻ لڳو ته تون بادشاهه آهين ته پوء تون هي ڀولڙي جي روپ ۾ ڇا جي ڪري؟ ته اتي ڀولڙو چوڻ لڳو ته آئون توکي منهنجي سڄي حقيقت ٻڌايان ٿو ۽ شهزادو چوڻ لڳو ته ڀلي تون تنهنجي حقيقت مون کي ٻڌاء. ته هڪ ڏينهن آئون پنهنجي بادشاهي تخت تي ويٺل هئس ته اتي هڪڙو جادوگر منهنجي درٻار ۾ آيو ۽ اچي مون وٽ حاضر ٿيو ۽ مون کي چوڻ لڳو ته. بادشاهه سلامت توهان کي هڪڙو آئون انوکو جادو ڏيکاريندس جيڪو توهان دنيا ۾ ڪڏهن ڏٺو به نه هوندو. ته اتي مون چيو ته جادوگر کي ته ڀلي ڏيکار، پر جادوگر مون کي چيو ته بادشاهه سلامت اهو جادو انوکو توهان کي هتي نٿو ڏيکاري سگهان، توهان کي هلڻو پوندو منهنجي آستاني تي. ۽ مون چيو جادوگر کي ته اڄ مون کي ڪجهه وڌيڪ ڪم آهن، اڄ آئون نٿو هلي سگهان، سڀاڻي تون اچجين ته سڀاڻي آئون توسان گڏ هلندس ۽ تنهنجو انوکو جادو ڏسندس. ته اتي اهو جادوگر واپسي ويو هليو ۽ آئون پنهنجي ڪم ڪار جي حساب سان ويس هليو ته جڏهن صبح ٿيو ٻئي ڏينهن به جادوگر وري آيو ۽ وري به مون کي چوڻ لڳو ته اتي منهنجو هڪڙو سپاهي آيو ۽ مون کي چوڻ لڳو ته پنهنجي سلطنت ۾ جهيڙو ٿي پيو آهي ته آئون وري انهن سان گڏ نڪري ۽ اوڏانهن هليو ويس ته اتي جادوگر اهو وري واپسي ويو هليو وري جڏهن ٻئي ڏينهن صبح ٿيو ته وري اهو جادوگر آيو ۽ وري مون کي چوڻ لڳو ته بادشاهه سلامت، هلو توهان مون سان گڏ توهان کي انوکو جادو ڏيکاريان. ته اتي منهنجي ڌيء شهزادي اچي وئي ۽ چوڻ لڳي ته بابا اڄ توهان ڪيڏانهن نه وڃو ۽ مون سان اڄ سڄو ڏينهن ڪچهري ڪريو. ته انهي ڏينهن به مون جادوگر کي انڪار ڪري ڇڏيو ۽ جادوگر کي چيم ته تون اڄ ڀلي هليو وڃ ۽ سڀاڻي اچجين، سڀاڻي آئون هلندس ۽ تنهنجو انوکو جادو ڏسندس. ته اتي روز جادوگر بادشاهه وٽ وڃي وڃي ٿڪو ۽ هڪ ڏينهن سوچڻ لڳو ته بادشاهه جي ڌيء شهزادي کي ڪجهه نه ڪجهه ڪرڻ کپي، اها منهنجي رستي ۾ بار بار اچي ٿي ۽ بادشاهه مون وٽ جادو ڏسڻ اچي نٿو. ته هڪ ڏينهن جادوگر ان شهزادي تي نظر رکڻ لڳو ته جڏهن شهزادي محلات جي ٻاهر هڪڙي باغ ۾ گهمڻ آئي ته اتي جادوگر پڳو. جادوگر ڇا ڪيو جو پنهنجي جادوئي طاقت سان ان شهزادي کي جهرڪي جي روپ ۾ ڪري ۽ هڪڙي پڃري ۾ بند ڪري ۽ کڻي ۽ پنهنجي آستاني تي آيو ۽ ٻئي ڏينهن جڏهن صبح ٿيو ته وري جادوگر ويو بادشاهه وٽ ۽ بادشاهه کي چوڻ لڳو ته اڄ هلو منهنجي آستاني تي ۽ منهنجو انوکو جادو ڏسو توهان وٽ آئون ڪافي ٽيم آيو آهيان توهان هلو نٿا ته انهي ڏينهن بادشاهه چوڻ لڳو ته اڄ هلون ٿا تنهنجي آستاني تي ۽ تنهنجو انوکو جادو ڏسون ٿا. جڏهن مون کي پنهنجي آستاني تي وٺي آيو ته اتي مون چيو جادوگر کي ته هاڻي تنهنجو انوکو جادو ڏيکار ته اتي جادوگر کلڻ لڳو ۽ کلي ۽ هڪدم پنهنجي جادو سان مون کي انهي مهل ئي ڀولڙو ڪري ڇڏيائين ته اتي مون چيو جادوگر کي ته اڙي جادوگر هي ڇا ڪئي مون کي ته تو صفا ڀولڙو ڪري ڇڏيو هاڻي تون مون کي پنهنجي اصولي روپ ۾ آڻ. ته اتي جادوگر چوڻ لڳو ته انوکو جادو ته منهنجو اهو آهي جو توکي مون ڀولڙو ڪري ڇڏيو ۽ توهان جي ڌيء شهزادي کي مون جهرڪي ڪري ڇڏيو آهي ۽ ان کي قيد به ڪري ڇڏيو آهي پڃري ۾ ۽ اها مون وٽ موجود آهي باقي تون هليو وڃ هتان. ته اتي بادشاهه چوڻ لڳو ته ڇا تو منهنجي شهزادي ڌيء کي به جهرڪي ڪري ڇڏيو؟ ته ته جادوگر چوڻ لڳو ته ها بلڪل مون ڪري ڇڏيو. ته اتي بادشاهه چوڻ لڳو جادوگر کي ته آخر ڇا جي ڪري تو ڇلا اسان سان اهو ظلم ڪيو؟ ته اتي جادوگر چوڻ لڳو ته آئون هاڻي تنهنجو بادشاهي روپ کڻي ۽ تنهنجي بادشاهي تي ويهي ۽ تنهنجي راڄ تي آئون حڪومت ڪندس. جادوگر چوڻ لڳو. ته اتي بادشاهه چوڻ لڳو جادوگر کي ته مون کي پنهنجي اصولي روپ ۾ آڻ. ته اتي جادوگر چوڻ لڳو ته توکي آئون تنهنجي اصولي روپ ۾ ڪونه آڻيندس، تون هليو وڃ جهنگل ۾ ۽ اتي وڃي پنهنجو رهڻ ۽ کائڻ پيئڻ ڪر. جي اگر تون آئين محلات ۾ ته هي تنهنجي ڌيء جيڪا آهي مون وٽ قيد آهي جهرڪي جي شڪل ۾ هن کي آئون ماري ڇڏندس. ته اتي بادشاهه چوڻ لڳو ته آئون ڀولڙي جي روپ ۾ ئي صحيح آهيان، جهنگل ۾ وڃي رهندس، باقي منهنجي ڌيء کي ڪجهه نه ڪجين. ته ڀولڙو بادشاهه چوڻ لڳو شهزادي کي ته منهنجي اصل حقيقت اها آهي ۽ جادوگر مون سان ظلم ڪيو آهي، پاڻ وڃي منهنجي بادشاهي تخت تي منهنجو روپ ڪري وڃي ويهي رهيو آهي، منهنجي ڌيء کي به جهرڪي جي شڪل ۾ ڪري ۽ پڃري ۾ قيد ڪري ڇڏيو آهي ۽ آئون هتي جهنگل ۾ دربدر آهيان ڀولڙي جي روپ ۾. ته اتي شهزادو حيران ٿي ويو ۽ چوڻ لڳو ته جادوگر وڏو ظالم آهي. ۽ شهزادو ڀولڙي کي چوڻ لڳو ته تون پريشان نه ٿي، تون اتي ئي رهه ۽ آئون وڃان ٿو ان جادوگر کي سبق سيکاريان ٿو ۽ توهان کي توهان جي اصلي روپ ۾ آڻيندس. ته شهزادو اتان نڪتو. هاڻي اچي پيو انهي جهنگ منجهان رستو وٺيو ته ڏسي ته مٿي باز هڪڙي جهرڪي کي جهليو ۽ کڻيو ۽ اڏرندو وڃي پيو. شهزادو رحمدل هو، سو ان ڇا ڪيو جو گز ڪمان کڻي ۽ تير ان باز کي هنيو. تير وڃي باز کي لڳو ۽ باز اچي زخمي ٿي وڃي هيٺ ڪريو ۽ جهرڪي ان جي پيرن ۾ جيڪا ڦاٿل هئي، جيڪا جهليل هئي، سا وڃي ڪري پريان ۽ شهزادو وڃي اتي ڏسي ته اها جهرڪي يڪدم اچي پري جي روپ ۾ پري ٿي ويلي ته شهزادو حيران ٿي ويو ۽ چوڻ لڳو ته تون جهرڪيء مان پري ٿي وئين ته پري چوڻ لڳي ته آئون بلڪل پري آهيان. آئون اسان جي ملڪ منجهان ايندي آهيان هن ڌرتيء تي گهمڻ جي لاء هن ڌرتيء جا نظارا تمام خوبصورت ۽ سٺا هوندا آهن ته ڪڏهن ڪنهن جو روپ ڪريو اچان ڪڏهن ڪنهن جو روپ ڪريو اچان اڄ آئون جهرڪيء جو روپ ڪري آئي هيس ته هي باز مون کي ڦري آيو ۽ باز مون کي جهلي ورتو توهان مٿان مهرباني ڪئي ۽ توهان جيڪو آهي سو مون کي هن باز کان بچايو. ۽ پري چوڻ لڳي ته توهان جون مهربانيون. توهان کي ڪڏهن به مون ۾ ڪو ڪم هجي ته منهنجو نالو وٺي مون کي ياد ڪجو ته آئون تو وٽ پڄي ويندس. پري ائين چئي ۽ پري وئي هلي ۽ شهزادو وري اتان نڪتو. ڏسي ته ان جهنگ ۾ جادوگر جي جهوپڙي هجي ته شهزادو چوڻ لڳو ته جهوپڙي جادوگر جي اها آهي جيڪا ڀولڙي بادشاهه مون کي ٻڌائي هئي. شهزادو ان جهوپڙي ۾ ڍريو ته ڏسي ته جنهن کي جادوگر جهرڪي ڪري ۽ پڃري ۾ قيد ڪري ڇڏيو هو ته شهزادي اهو پڃرو کوليو جهرڪي کي آزاد ڪيائين ۽ جهرڪي ڳالهائڻ لڳي ۽ شهزادي کي چوڻ لڳي ته توهان جون مهربانيون جيڪو توهان مون کي آزاد ڪيو. ته اتي جهرڪي چوڻ لڳي شهزادي کي ته آئون هڪ بادشاهه جي ڌيء شهزادي آهيان ۽ مون کي هن ظالم جادوگر جهرڪي ڪري ۽ هتي قيد ڪري ڇڏيو آهي ته اتي شهزادو چوڻ لڳو ته مون کي سڄي خبر آهي ته اتي جهرڪي شهزادي چوڻ لڳي ته توهان کي ڪيئن خبر پئي؟ ته اتي شهزادو چوڻ لڳو ته توهان جي پيء بادشاهه کي به هن جادوگر ڀولڙو ڪري ڇڏيو آهي. ته اتي شهزادي به حيران ٿي وئي ۽ چوڻ لڳي ته منهنجي پيء کي به هن جيڪو آهي سو جادوگر ڀولڙو ڪري ڇڏيو آهي ته شهزادو چوڻ لڳو ته جي ها بلڪل هن توکي جهرڪي ڪري ڇڏيو ۽ تنهنجي پيء کي ڀولڙو ڪري ڇڏيو ۽ توهان جي بادشاهي سنڀالي ۽ ان تي بادشاهي پيو ڪري. ته اتي شهزادو چوڻ لڳو انهي جهرڪي کي ته هاڻي هن جادوگر جو ڇا ڪجي هن کي ڪيئن مارجي ته اتي اها جهرڪي شهزادي چوڻ لڳي ته هن جي جيڪا جادوئي لٺ جيڪا آهي سا سڄيون ڪرامتون ان ۾ آهن ۽ مون هن جادوگر کي ڳالهائيندي ٻڌو آهي ته هن وٽ جيڪا جادو واري لٺ آهي سا هڪڙي ندي آهي ان ندي ۾ اندر جيڪو آهي سو پٿر ۾ هي لڪايو رکيو اچي ۽ وري کڻيو اچي ۽ سڄو جادوئي طاقت ان لٺ ۾ آهي جيڪر اها پاڻ کي ملي وڃي ته جادوگر پاڻ کان ڪيڏانهن ويندو نيٺ پاڻ ختم ڪري ڇڏينداسين ان جي پنهنجي ئي جادو سان. ته اهو شهزادو ۽ جهرڪي شهزادي ٻئي ڄڻا ويا ان ندي وٽ ۽ اتي چوڻ لڳا ته هاڻي هن ندي ۾ ۽ هن جادوئي لٺ تائين ڪيئن پڄون ته اتي شهزادي کي پري ياد اچي وئي ۽ اچي پري کي ياد ڪرڻ لڳو ته پري اچي حاضر ٿي ۽ پري چوڻ لڳي شهزادي کي ته منهنجي لاء ڇا حڪم آهي جيڪو تو مون کي گهرايو آهي ٻڌاء جيڪو آئون تنهنجو اهو حڪم پورو ڪريان ته اتي شهزادو سڄي حقيقت ڪري پريء کي ٻڌائي ۽ پري وئي اها جادوئي لٺ ان نديء منجهان کڻي آئي، جيڪا جادوگر جي هئي. ۽ پوء اهي ٽيئي ڄڻا آيا ان ڀولڙي بادشاهه وٽ ۽ انهي جادوگر جي لٺ سان جيڪو آهي سو ڀولڙي کي بادشاهه جي روپ ۾ آڻي ڇڏيو ۽ جهرڪي کي شهزادي جي روپ ۾ آڻي ڇڏيو ته چارئي ڄڻا پاڻ ۾ گڏ هجن ۽ چوڻ لڳا ته هاڻي هلون ٿا جادوگر وٽ ۽ ان جادوگر کي ان جي پنهنجي ئي جادو سان ختم ٿا ڪريون. سڌو آيا انهي بادشاهه جي محل ۾ ته اتي اهو جادوگر بادشاهه جو روپ ڪريو ۽ بادشاهه جي تخت تي ويٺو هجي ته هي چارئي اتي پڳا ته اتي هو جادوگر بادشاهه ڏسي ۽ هنن کي حيران ٿي ويو ۽ چوڻ لڳو ته توهان ڪيئن اچي پڳا آهيو هتي ۽ توهان کي اها منهنجي جادوئي لٺ ڪيئن ملي وئي؟ ته اتي پري چوڻ لڳي جادوگر کي ته تون تمام جادوگر سٺو هئين پر تو پنهنجي طاقتن کي جيڪو آهي سو غلط استعمال ڪيو ۽ تو اهو سٺو ڪونه ڪيو هاڻي توکي آخر هن دنيا مان ختم ئي ٿيڻو آهي. ته انهي جادو جي لٺ سان پري ان کي جادو هڻي ۽ ان جادوگر کي ختم ۽ برباد ڪري ڇڏيو ۽ پوء بادشاهه جيڪو آهي سو پنهنجي ڌيء شهزادي جي شادي انهي شهزادي سان ڪرائي ڇڏي ۽ پري پنهنجي ملڪ واپسي هلي وئي. بادشاهه وري هڪ دفعو ٻيهر پنهنجي ملڪ کي سٺي نموني سان سنڀالڻ لڳو ۽ ان کي هلائڻ لڳو ۽ شهزادو ۽ شهزادي به پاڻ ۾ خوش هئا. اميد آ ته هي ڪهاڻي توهان کي پسند آئي هوندي وري ٻي ڪهاڻي سان گڏ حاضر ٿينداسين منهنجي چينل کي سبسڪرائب ۽ وڊيو کي لائيڪ ضرور ڪندا جٿي هجو آباد هجو الله حافظ.